السلام عليكم. عليكم السلام. صو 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 دو ولال وان دو هاي ولالي مهرده هان قلبك قريها ايبيا مياني هربا اوفرين محاضر اكسي ولال قارا نقيم بان صو مرو دمان تو دوي وضح الناي ولالو حي كو حران تهاي كل بغفك تشوغا سدو صو قلهو او واس ستيه دي بركي صبح نمي مهرده كلبا واكوا فرن محايقا كو دعاي انا بو هالكن ستيه دي بوان تشوغي او واي فرنيت ما شاء الله مياد هرو وركتي عروضة يدن إن أنت إذا أمبا وحبار بعده إياد أمبا كل التلفون كيني عوان كينا كيها شيء براه بوشرة ما شاء الله عوان كا وقت دا ويدن بان سمي سنة ساك مهرد كلي وقت كان فرون بان قوتين حريد بان إدلا سمين دونا إن شاء الله إن شاء الله مهد سني دولار إلا قلبت واتش وقتان سو ماها ها ورال قورتان دونتو كاكران وان كوفرين أدا تلفون كسو قرعب ما شاء الله مهد سني إن أنت إذا ما أنت دبدا كايما نيسا مركا وحن دونا يا سرير هلطية فردي قابن مقوف يربع hayay nawayna wayna jaamacad digata malaha muqaalkaaga un baan sirina yar bay leedahay oo muqof yar baan ku leekahay waliba inantaa ka weyn baan leeyahay ma sha Allah horaad u shaqaysat adiga mise carruur ku joogta walaal soo aniga maaha carruurteedii aabood way isla maqayn halkee bay jiraan ma yurub istaghfirullah walaal soo lama oran jirin dhawrkay wali ku jiraan oo mabaad guursanba haye walaal imi kaba dooxaaga ka eego sararaha iyo kuraasta fadhigu waa kuwaas walaal magaca yasmin faarax iga raali ahow hadaan sheekooyinka guurka kula galay hablaa qaar baan ogolayn in baababka lagala hadlee dib ma laha waa caadi dib way leedahay sidaad isu diidsiisaan ka gartay raali ahow mar kale adigu magacaaga ima sheegin walaal aniga magacaygu waa isir dumarka ganacsiga ku jira ayaan ka mid ahay ma sha Allah maxaad ka ganacsataa dahabka ayaan dibadda ka keenaa dukaanadana waan siiyaa ana dukaan ayaan leeyahay ma sha Allah hadaa waad naga ganacsi ballaadhanta alxamdulillaah adda fariid baad tahay ganacsigana dhinac baad kaga jirtaa sariirta imika isoo xigta iyo fadhiga midabka hurdiga u dhow imisaad siinaysaa waa nafar iyo badh fadhiguna waa badh soo kuma daro kabadhka haa walaal isir waa $600 allah soo inaad ka badisay ma moodid maya walaal waxaaban isleeyahay waad xaraashaysaa gabar shaqaysanaysaa tahay ka waran haddaan bixiyo $550 keen lacagta allagu raray telefoonka iyo xaafadana noo sheeg halkan bay ciwaanadaydu ku qoran yihiin lacagta ma akoon baan ku shubaa mise kaash baan ku bixi labaduba waa isku mid kaashka haddaad hayso waa lagaa qabanaya hoo waa $550 kow laba saddex afar shan iyo konton aad baad isira u mahadsan tahay dee annaguna waanu baran doonaa dukaanadaada insha allah la macaamilkaaga aad baan uga helay runtii waxaan ku weydiiyey ma adigaa iskale carwada adiyo jawaankii basashaalkaad dhigtay waa anigii miiska hoostiisa dhigay balkeeg waa anigan daydaye malaha way dhammaatay aqli gal maaha inay dhammaato sooniga shalay uun keenay balkeeg maryanay balcaadu baa malaha alaabtayna guriga geynay bay ku jirtay bal xasuuso haa waa runta waxay ku jirtay alaabtii aan guriga geeyey bal inoo soo qaad cabdiyow maanta dalabkeeda aad iigu badanay hadda kadib waan soo badanayaa macaamiishuna aad bay ugu baahan yihiin haye bal inoo soo qaad iminka maryanay aaway ninkaagii ma jooga waa ninkan aad ka warramaysaa waayo caliyow ee ninkii ku qaday oo ninku miyaanu magac lahayn maya uu leeyey ma jooga mise ma jooga بسم الله الرحمن الرحيم ساك الصبح هم بيوقت وهم حين كنا نرقيه ولا علي يا عم الله أبا كويس ما حظو بهن ساك يا صاحب هذا يقول إن هذا جاي نوعي سيد وحد شرا ما سيد أبا كود بيس علي يوم تي هروات كصور ده رئيس وحابات بلوضة إن تقولي جاي عاي يقول تماطو ورعينا ما هي أسد نسكودا أو دمر كصور دحبه ما راح دمر كهذا هين تود أوت كوارن دون تعالو وردو مركز دحدو كو هذا حل مينه ميله رج كل مجرين أنا سكوني مانو علي واحد بين كوفة مي أرضا عمل الله أنت ميله هلا قبل مركز له أيا ذي جرابي دون تاي واحد دون تسمى قبل بعد كشيء دو مرني كو هذا جو والجو يابا واري عدي أونين كانوا قايل هلا ما يستدي إسكندر فني كان أنا قاعد شقدي ساقانه نين كانوا مشغل عم بنقضي مسوا واش قفك عصوص عدمي أنا سافي هاي بستنكا إن أنت يد صوت صائل حماتي إخراني الله قربه وحنا قبر تانا هوشي سولية هاي الله ما هو يدي النعان هايو الله هو يمعانك وحيس الله محانا رقاق وحيس مي الله هو يوام خير هتاب نوتي مي الحمد لله ولا الله يقرار إيه ورر أديك إيه هايو وليس اسمي دلك ما هي دباي إيه ورر وحاب الماضي ديار ده هدر صفر يسد إنا لسعو تلا محانو حيسار وقال الله أنا قوبة صافية إيه وحن موضي ديار ده صفر يسد إنا لسع ما يا هايو مر ورايا سوتي وحان كده أهلي حتى اسم صعبالك إيه الشنطنها وانا سوبة هايني
الله مر بو وقتك ونذق الدم يقاري وانك أسوى راقي قادني الحمد لله حضان إذنك إيوه هوايه معانا الدل كيلا اسمه هلاي وادك هيل الدونتا الدل كاقود مدوكا مقني سوى دوو هويو والله سوي بتاي هويو أرأيكي لاي أيقو فران شنددوه مكو دميهين وسوى حباك أحني بان ودي ما يواهو التهوية لولا يدي شنددوه هذا باي هذا دكتور هو ده قلك هو هجاتي أنا أبغى هنا أصي هذا ما أديك هو يأتشوه أيك هنا سهيسا هذا صافي ما حد قصده رتبه ولا على درك إنه سفر قصده شو فا لا يسرق ومو أكد ولا لك سفر يا وها يكرين إكران شيء كذا عظيم بلو ده صوم معها إكران ما هذا بحاجة تبيه هو لا هذا واحد كلامه واحد فينا هاي إن تقف يروك يمو كاتو أو محد في ليسينا حناتو سك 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 باي حدا سافر ليه لما جري أدرك أصلا قارتها هذا إما أنا تقرن سين كو قرن وين هي إجرا لا هذا ولا لا واحد كودا حدا عدو أنت رفضت بسوق عدو تد كان سود دقي إن تكم مقال دوناتو أنا ربي يعني ما أنا أنتم حيد تد كده وقد دونا نسا ما إن لا يقع وريات هفتا أود كان كذي يفرشان أيا لي لك شيء إن ماري وقت عن فرجة أبنو هي أنا ندرك كواي ما ينو بحنو وما دارك ينو كده ما يسنا شيء كذا إن أمرش هذا بقى إكران فري قاري كم هذا كان كودي بي ها هاي فري سامه ها قاري كا وأكراني كا هيا إيه هاي إكران وري كت قاري وده فص يعني ما ده ينوك هاي هيا ماري أنا شاهي عصرية هم ينوس مس حرارة بيها يصير يا قلبتي إيش هالان ما تشوي كتير مياه صوت جاي كان هذا الشيء عبد وين الجدار هذا تشيله شاهي يا شهلان بصوت الجدار كتير حاج ليه كي يقدر فو شاهي نو سوقات كل واتس ما يصير هيا هي سوق ده مرة سبعة فلاس طورنا هذا ذيك أنت قاعد بيو على الله واك ها فلاس يه عرور ترى ها كم مرن هيا إيه مكانك أركي إيه ور حاجي ما أنت ده سوقين وحامي هسه ما در كده خطر دين قار هرا بلا دم يصير وميات إلا ودي تدك وامك يا أركاني نسوي ذا بيري أو هذه قال بقصة وذا بيري ميا هادي هذا أول ميا لقاعد ميسنشر ها هذا الكعك صيفي عن بروفه ما واحد خوا ضد دمر خادم بعدين جي يسوي بيري بده هذا زين الجلينيني سيدا كم هو ذا شقده إذا أيه ونكسنيد ما كوا ذا وياك فهمي عرب الدمر كأجى واصيف عنه مري أنا ييجا ورنا فائدة دي مانت ما أنت آدي يا دنو فائدني ما المها أنا بيرتو كم مغنين شقا وصد يا رجلو حال أرتا ما أنت كوبا مركي دمر قصوبة تان وان خشلي كورن رجع تلي قد دمر كخدات كين يا رجع سمية قصلام با ييجا العقوم با وعده وهذيك كوما عدمية أنا وصوني كان هذيك كلش شوكة هذيك يد دمر كوا ذيكي أديو هذا الكدافة سيدا رجع العطها كوعد واصيف عن العجرة عن سوق كوقبته أيانو بهنا ييدي ما واحد ربطها العجة شاب كوش مطين ود عاود نكون مقنع أنا جو واحد دوني ييند إلى فرده إيمك أيان صون غنا يا يسيب الحاجي هذا العاد شاب كوش بس فريسين ميس سوما صون غنا هذا يشر جروكم خلاص فرده مريان كورهن العاد أنت هكبدن هداد هلي لحين ما له هو بدي إلا بلحين أنا جو والله قلنا يا أدوك محاط سمين لحيد هذا العاد أنت هكنا عصير كبدن على شو شنطة دب برفونا يجيب شيء كورهن إكراني كوني كوات كهري تلاقي سوماها ما شاء الله صديق دو خيجي كاني مهات سنة باي عاوي كوي هو ينا سي يايبا قور هوري ورطا عبا ملا هذا الشي ما انتين عني من هيا واو الشيقي لكن ما قرقي سانو قد تقنا مسواي نوي من هيا يستق ارمي وانا سنتهي ولا على انان ادنو هيدا واقف مغفكو ناقول علي لك هوري الله وابا عبو عبو الله وابا هي عبو بلو شما الله أبو ودك تايس قبو هدر بانكو هذا الهيني أبو ودك تايس هذا مالي أنا أكو قبانا هاي دك تايس لموهو وابتن وايس هيا وايس هيا إيه فريس أبو محو أرقاق ويقراني أرقيني إيه أبشر واي ميقان لجوغيس أبو أبو ما شاء الله لبدي نواويناتين سفي عنا ويدريشن إلهي هادين دورو نعم حابا يغان كينا يقل كايغا مدرباضي أردتا يابها شايدان كيسكنار إسر قبادة يديه لوغي دا قرغاي كيني هاي بلچوغ
شداك اسكنر آبا ورنتي سي آبا صافي وكل يوسو بوغده قبل هيجي انا سو اركو مدب باي نقطي اكرام حال كينا دو قوة دوكتاي اديقا عانيقا ديبتاي قوة ناميان كلا قورنا الله هو يمايا او يرالي هو هو يدين رالي ها هاتو قورجي دانا واو دافا دم بيقو دمي واعدي كان سيل كا كافرتي هو يا اي آبا سيو حجران استيد مدينو ما إلا هير كاس بمريسا ما يدين كبحي بقورجي واكاسا يدي ساقو هيدي لجوغ أنا بحي قرقاتي قبل هذا الجوك إن شاء الله أبو إذن كنا مركلها النوع هاتو وأسأخينا إن شاء الله أبو إن حوغا عنا الجوك نبات سوء هذا نبات سوء هذا إن شاء الله هدي إلهي رادة أبو مركلها نسأخينا أنا قواسي سعدي وأنا بحي حوغي أبو نا إقران واسدي أرنتو هو يدين يا أبهين ميلهم بيك التاقن تاي نا إقران إقا وحبدا ولا لواكو سوء دالي حد يرسو ما تشوكتي أديك أفهم دون حالدة. ما بفيله هاي تلفوجانك والد كانوا إن السلاط هاي حد ما سلاس يوم كأي جنا مسه. هوي ويلاش عنقولة كوا بس هاي فلسطين كودية. ياسمين هوي وضجر أمر ويلاش أنت عن الصحن. هذا نيو ضي جد موحي دون أنت عشان ذو كريين أقل فوضى وبقي. صوب مطبخه وما تعلو. إسكدا يجا قرنا يه. هو يا مانتا وحنا لسه كل ما إسلام كاره أرجع والعقب بدن هيسات. أو مقول تيجي كوه هيساتي. ملا هو يكو حافظة إسك شو جا قنت تيجي كوه حرة تاني وحاي هاد جناصته. هداش شندت بيه يجيب وحدة يسوي معها. هوي دوما كجناص جوا وين كوترة العقب بدن بيه هيستانو وحاي كوه كيتدان بانك. سدايدة مركز سدات كوه جاتي إن العقب بدن هيساته. سواني قال العقب هلا معها درك حرنت هاي ذهب كيسيدتو. يا جارك يا وضعته دلالك كم مقضي وضيع بس ما شاء الله أديك بقى الروح ذا كدي شيء روح ذي دلالك واضو دلالتي هوي لعقتهم ما درك أنا كوا مجالنا روح دبا ما قف كا جرح سجاد محوية هاي هوي وذهب تكان كي لا يضحي سفر إلا دبي يا بيس ميسا هوي وحمكوش يا جا إيانا ما شاء الله ينلام أديك ولا أنت ذا يستئي ماسو إلى هين وقصين كره أنت هذا إياك بطن وحن درامي مجرنا يسا الله الله أكبر هاي محاضرة أنت وحن درامي إن إسلام تسوح كدي جنشرتي لعقتي دي جنعس جاي جلسي إلى هين وبركي كيد لعنو صمها وحد أدق بدو مركز سكر وحد ها هوي وينقي سكو جيني هو يسوي العقد ميل بديت يربان ميل دكتايو وحن سلاي حساب بانك كفروك وكيدسو ياسمين هاي سبيجاني هراء وصفر حساب تاد هويو العقد بدن بابيل كجوري كوب حدا سيدي بريجي هراء وحن كيدسو ويريه انت اسابر كوبي هويو كيد كصنه صنع الضهدان دكانا اسلان تام جاري بسم الله هويو وحد اكتا هو كاليتا يعم وحبهاي الحمد لله دي الحمد لله مرمر بعد هو يسلابيس مركات كار ايك تبع ان هوستان اللي ايقو سو ماها هويو